دوستا، برادر، السلام علیکم. ما هستم آقا کاظم اور د یوتیوب چینل کاظم ولاگ شما را خوش آمدید میگم. اور امروز که استه کد از ما یک شخصیت هستن که سلف مید انسان ایگنا، از یک ریزه هوتل که استه ایگنا که استه نه ماشاءالله ترقی کد اور امروز چی چی چیزا ایگنا که استه د بله پای خو ایسته اور مالک هوتل کلان هم هستن. دیگه جدوجهد ازنا آغاز شی از کجا شد، ای ره مو پرسان نی از غلام علی صاحب که از دان ازنا خوب معلوم شه. السلام علیکم سر. وعلیکم السلام. چی حال احوال غلام صاحب؟ خیریت، جور هستین؟ سر، درباره خود خو بگین که د اینجی د کراچی شما کی آمدین، چطور آمدین اور که آمدین اینجی شما چی دیدین؟ پیدایش از مو از سند میرپورخاص. خب. د 82 ما کراچی آمدیم اور د 85 مو اینجی خانه را از میرپورخاص شفت کردیم. جی جی. بس اینجی او زمان جنگل بود، آبادی نبود، بجلی نبود، آو نبود، هیچ سہولت نبود. تمام روز بلدوزر می‌آمد بخش شپاکتو، مو کد پولیس مقابله موکدی، چیزا موکدی، او روزا تیر کدی. شکر آسته آسته بس وقتی روڈ جوړ شد، آباد شد. بسیار روڈ جوړ شد، کس آبادی نبود. ما یک ریزه هوتل جوړ کردم، اینا بود تهخانه. خب. تهخانه گفته شد. مطلب از او تا دور بود، از مغرب بعد یگو دو گراک نمی‌آمد. نه، نه، نه. اینا دیگه ماشاءالله 24 گھنٹہ گفته شد. صحیح. کسٹمر مایا مورا رش ماشاءالله. مطلب ای مو بسیار خواری زحمت کدی، بله هوتل هم، بله جای هم گفته شد که یو آدم مورا نمیشت. جی جی. شاوا چاپا می‌آمد، مو از خانه بور شده گفته شد بله روڈا د جنگل میشیشتی. صحیح. اور این شکر الحمدلله، اینا دوی دوی شما خدا اجر شی داد. جی جی. اور امی میچن امی قوم آباد بود. قوم گفته مو امی آمدی. صحیح. شکر اینا دی سر قوم بلند ہے. د ازی پٹی چیز ہوتل استه، از تمام کده زیاد غازی غریب نواز ہوتل ماشاءالله مشهور ہے. غریب نواز، غازی غریب نواز مشهور ہے ماشاءالله. غازی غریب نواز تقریباً ای ټایم مطلب اینا که از چار حصه کراچی یک حصہ مشهور ہے ماشاءالله. اور تمام اینا به نام آقا، مورا به نام آقا گفته شی می‌شناسن. می‌شناسن. اور آقا جوز هم گفته شی ماشاءالله، حاجی عباس صاحب بسیار محنت کرد. اینا هزاره مردم را در کراچی خاص یک شناخت داره. شناخت. از نام آقا. از نام آقا. بسیار ما شکرگزار از او هستم. مطلب یک بله کاربار که محنت کرد، چیزا کرد، یک نام جور کرد، یعنی در نام د هوتل گفته شی محنت کرد، خالی بابا، ماشاءالله، غازی غریب نواز را اینا که ما رجسٹر هم کرد. خوب. ہاں. از این بعد شاید انشاءالله ما کنه دستخط کنه تمام کاغذات کا میدیه، از او بعد انشاءالله غازی غریب نواز در پاکستان دیگر کس باز نمی‌کنه. صحیح، صحیح. رجسٹرڈ که شد، پس نام شما کس استعمال نمی‌تونه. نام کس چون که نام را کس مردم دزی مونه نه، که چیزا نه. چون که نام کلان چیز است، برند است، یک چیز است که شما یک محنت کدین، او جای را جور کدین، کامیاب کدین، باز کس دیگه نام شما را استعمال کنه. استعمال نمی‌کنه. قانونی گفته شما بورڈ وغیرہ نام بتا. جی جی. اور ماشاءالله گفته شی کلان کلان ہوتلا تا حال اونا رجسٹر نتانسته. صحیح. اگر اونا غازی عباس خود شی کده کمک کرد، او تا نفر ملاو شد، یک سال مورا رجسٹر کده ہوتل را. اور ماشاءالله بس دیگه قوم را ما دعا کنم، خدا قوم را ترقی بده، قوم را خدا زیاد بده، آمین. قوم را زیاد بده. آمین. اور بسیار ما خوش از قوم. تشکر. از کوئٹه بور شدین؟ نه. ڈائریکٹ؟ ڈائریکٹ مو بعد از او د چیزا سندی. خوب. RC کا. خوب. امینجی بس پیدایش از مو سندی است. صحیح. بس خسورخوری از ما از کوئٹه. از کوئٹه. ہاں. خوب. خسورخوری. صحیح، صحیح. دیگه ای از یک هوتل، از یک ریزه، مطلب چیزا که است تا کامیابی را ماشاءالله نظر دور شده، چی مشکلات پیش آمد سر شما؟ مشکلات د کراچی بسیار بود، د دو کوی MTF. گفته شی وای مکدی، میمک بند کی. بند کردو. قصه ہو گیا. سامنا دا نیم پخته مکدی، گفته شی نیم شی فریزر مکدی، نیم شی پکاو مکدی. گفته شی بسیار ورنه خوالی آمد. گفته شی بسیار لیبر ابھی تک، گفته شی لیبر هم پریشانی شد. د دور MTF لیبر کس ملاو نمشد. ملاو شد. رزلٹ بہت، مگر شکر بسیار MTF والا مور اینجی کس تنگ نکرد. صحیح. یک دو واری آمد، هوایی فایرینگ کرد، بند کی، بس ما رفتم پیش کلانه شی. صحیح. رفتم بس بھئی آقا والا اینا تنگ نکرد. اگر رفتیم د عزت کشکب دی، نیم شکر بگی تاک بس کم عزت مورم خیال شده. صحیح. کار میشه. از این بعد اگر میماد کار شد، باید کم شد، بھئی نیم شکر کا علی بھئی تاک دیگه اوکلا گفته شو فایرینگ کرا. صحیح. بس بسیار خوالی. دیگه جماعتان که استه، جی پارٹیان که استه، اینا بتا بتا مخرن چیزا منن. برای شما خو ایتر کس چیزا نه، بتا والا کس نه. چونکه کراچی مشهور ہے این چیزا. نه، نه. که هر کس که جی بایا مطلب کاروبار نه، او کس تنگ منن. نه، نه، بتا والا نه، مگر اینا سرکاری اداره گفته شی فوڈ والا ہے، KMC والا ہے، DMC والا ہے، لیبر کورٹ والا ہے، گفته شی کاروباری ٹیکس والا ہے، اداره تقریباً 9، 10 تمام مایا نه ٹیکس آیا میگه مورا FBR والا تمام ٹیکس آیا کلیئر اشتر شد، تمام بورڈ والا ہے، تمام ٹیکس آیا سالانہ. ایک وہ ظاہر ہے انسان که استه از سوچ خالی نہیں ہے. نه. شما ٹایم که دراز می‌کشین، سوچا خامخا کونه دور مایه در پیش چیم شما که ما پیش چی رنگ بودم اور آل در کجا استه، چی محسوس میشه سر؟ نه، ما بسیار دمو حسابی کونه دور ما خود محسوس کنم، کس خود چیزا نمیگم، مگر امی ما شکر کنم از خدا. شکر باید هر حال شکر، برادر مغروری نکنه. خدا اگر دادن می‌کنه، گرفتن می‌کنه. گرفتن می‌کنه. بیشک. بیشک. مطلب دل را یک سکون ملاو میشه که ما شکر خدا محنت کردم، مر خدا پھل ازو را مر، ٹھیک ہے نا؟ اور امروز که ما د او جای استایم، دیگه شکر باید انسان کنه، مغروری نکنه. کدی کاریگران چی رو هستین سر شما؟ کاریگر چی قدر دارین شما؟ کاریگر تقریباً 42، 45 نفر هستن. 42، 45 نفر هستن. اور ما از حضرت بسیار گزارش مونم، ماشاءالله اگر باید همین در کراچی بسیار روزگار هست، همین در کراچی باید کاروبار کنه. کاروبار کنه. از ما اینا هوٹل 24 گھنٹہ ہے. مو اینا شاو تا 2 بجه ما خود ما شیشتم، 2 بجه بعد بچای ما میشیا. صحیح. اور از این علاوه شکر گفته شی این نه ایگو خوف هراس نیه، بخشی الله. گفته شی 24 گھنٹہ این مو هوٹل شیشته. صحیح. ترس نیه، کس هم فایرینگ نمونه یا دھمکی نمیده. گفته شی بسیار خوب شهر کراچی، بخشی تمام قوما. صحیح. از اینکه شما اینجا بسیار کهنه هستین، از سال 85 آمدین شما؟ مو 84 آمدیم. 84 آمدین. جایدادا اینجی اولیا چی حساب است؟ قیمتای شی که است؟ اولیا اینا یا در مقابله کویته قیمتای شی برابر کردن، چون که حاضر از ما هر جای که برو اونجی قیمتای تار بال بودن. نه، اینجی یک چند گیسٹ هاوس جور شد، از بعد یکدم ریٹا قیمت بال رفت. بال رفت. اینا دی ریٹا بسیار بال رفت. اینا دی خاص کر در کمرشل. صحیح. اینجی ریٹا بال ماشاءالله. در کمرشل دزی پٹی اینا دی جای سودایی نی. نی. درون جای است، درون هم گفته شو جای است، در 2 است، 2.5 است، 1 کروڑ هم است، 70 لک هم است. صحیح. مطلب سر جای جای فرق است. صحیح. دیگه اینجی گلیاش تمام کچا ہے، ہاں۔ کار نشده. ہاں۔ ای چی وجه است که اینجی که کونسلر بوده یا یو وزیر است یا بوده، چرا ای کار نشد؟ اینجی مردم چرا بال نشد در پی ازی چیز است؟ اصل پیپل پارٹی آیا، پیپل پارٹی آیا، او کس توجہ نہ کرد. نہ کرد. اینا اگر مونا PTI والا کونسلر حسن آغا یا از مونا، مگر کراچی د دستی نمیته، مگر وس کا شاو اگر 2 بجه مو فون کنی، اگر مایه دار مسئله ساده میشه، مگر کار خراب نمیته، مگر کم بیش اینا که کار واٹر لین وغیره را کار. صحیح. تو کم بیش دریا تک پریشان شده که انتظار پیپل پارٹی استه، امید استه انشاءالله پیپل پارٹی دیگه کار کنه. کار کنه. دوستا، غلام علی صاحب که گفتن که آزره پیسه دار که استه کویټه والا، اگر اینجی بایه، اینجی خو سر هر کس پوچ موشه. کراچی اوتر کلان شهر استه که هر کس د بغل خو میگره، ٹھیک ہے نا؟ باین کاروبار کنین، اینجی مواقع کاروبار بسیار زیاد استه اور خوب مردم استه، خوب ماحول استه. دیگه باقی ای د دست خود انسان استه که چی رنگ تیر کنه. دیگه غلام علی صاحب، بسیار مهربانی شمو سر، خوش باشین سر. مو دعاگو استی برای شمو. مهربانی شمو بسیار، خدا شمو را خوش کنه. جور باشین. جور باشین. ملاقات میشه. انشاءالله، انشاءالله همیشه مو بای خدا باشیم. گروه هوٹل درو کم کار میشه، چیزای. بالکل، بالکل. دوستان، بسیار مصروف هستن غلام علی صاحب، لیکن ما اینا که گفتم بھئی ما، چونکه شمو یک سیلف مید آدم هستین، از زیرو خود خو هیرو جور کردین. دیگه ما ایتر آدمان که استه قدر شی بگم، بگم ترو چینل که استه روی دیگه بایی رو میگذاره. دیگه بسیار مهربانی شمو، امید کنم که ویڈیو ضرور خوش شمو مایه. دیگه کاظم ولاگز یوٹیوب چینل از مره لایک، سبسکرایب کنین، خوب خوب کامنٹ کنین دوستا، اور حوصله افزایی از مره کنین تاکه ما مزید خوب ویڈیو برای شمو جور بیتیم. بسیار مهربانی، جور باشین. خداحافظ. خداحافظ. اور دوستا، اینی هوٹل غلام علی صاحب هستن که غازی غریب نواز والا هن. اینجی مو انٹرویو کدی که ازنا، بس گفتم که نشو بدم. ای فیملی روم استه اور ای فیملی روم استه دوستا، اور بال هم منزل استه، سه منزل ہے. اور اینجی نان، آیس کریم وغیره، فالوده، هر چیز که استه نه، اینا ملاو میشه شمو اینجی. اور تام نشو میدم شمو که اینا دیگه هوٹلای ازینا ره یک جھلک نشو میدم. اور دوستا، اینیم که استه جوس اور آیس کریم از غلام علی صاحب که انٹرویو کدم، غازی غریب نواز، ماشاءالله. اور اینیم هوٹل ازینا. ایم از کڑائی گوشت وغیره که استه، یک اینی استه. اور یکم اینی هوٹل ازینا استه، ای کونه شروعات اینا از اینجی کد غلام علی صاحب. یعنی کونه اول هوٹل ازینا امی بوده، شروعات امزینجی کده بوده اور ازینجی سفر شروع کد اون تا آخر کس. اور افسوس یه که انسان بسیار یک مختصر زندگی داره. انسان برای 100 سال خو مونه، لیکن مگه سامان 100 سال کا اور پل کی خبر نہیں. دیگه زندگی که استه، عمر که استه، کد انسان وفا نمونه، لیکن آدم که استه برای آینده خو، برای نسلای خو که استه، ای جدوجهد ره مونه. اور حالانکه خود چی خو دست خالی موره، لیکن رفته رفته برای اولادای خو، برای نسلای خو اشته موره. دیگه دوستا، مهربانی شمو بسیار، جور باشین.